ولي سلام على صحابي كسور بعد فيلك يا نقيب تي شكلات فيلك انت بلان حكا عسنا فيديو كلك انا صار جنك سبسكرايب صورة دا دوري ايت وكما سنتي تقيبت نور وحنا وجكت اسلاوين كسنا صوفي وحلا كل ما ساعد داني الاسي انا وحوسو وقاد اخبار مهم اتاسو عايشة انا تايم مدليس انا adag tahay in ilmo qaado idina aad ugu farxsanayn ugu mahadcelinaysaa waxaanu kala yidhay waa fursadii aan labadooda ku kala fogeyn lahaa kadib caayishii xarisna waxay aadayaan isbitaalka ilmis ku beerida meeshii ay ku joogaan waxa ku arkay xaris saaxiibkiisa hooyaday dhashay markina waxay wacaysaa hooyadiis weyn oo sheegaysa in wiilkeeda joogo isbitaalkaas markina iyada waxa ugu imaanaysaa xafiiskiisa waxaanu kala yidhay haa caayisha maxaa ka qaldan ii sheeg dhibaatada haysatay ilaa dirtaan uru qaadi la'day maxay tahay asigana waxa kuleeya anaga dartaan degdegna uma furno inaa ilmo iyo waxaas aa dhalno labadeenna mana qaano qofka dhinaciisa cilada jarta sababtoo ah weli maba issoo baarinba markay kasoo tagtina waxay soo aadaysaa isbitaalka iyadii saaxiibadeeda saaxiibadeedna isbitaalka gacan dhow ee la lahayd awgeeda way u fududaanaysaa inay gasho qolka feelalka waxayna baarayaan feelka caayisha iyo xaris ku saabsan waxayna ku ogaanayaan weegi soo socdo in caayisha ilmo lagu beeri rabo markii ilmaha lagu beeri kadibna ee soo bixi doonta najiidada sida hooyada u shaqeysa jirkeeda inuu ilmahaas ku guuleysanayso iyo in kaleeto akhbaartaas ayna kasoo ogaanayaan isbitaalka wiig kadibna waxaa la gaaraa waqtiga caayisha ilmaha lagu beeraay markii sidaas la suubiyeyno caayisha way ku guuldareysanaysaa hooye inay noqoto mid isna aada ku murugoonaysaa iyadoo murugeysana guriga iskaga soo laabanaysaa kalkaaliyaasha mid ka mid ahna wax wacaysaa xaaris hooyadiis wax walbana u sheegaysa maadaama laluush ee siisa kadib xaaris hooyadiis iyo sufiyana guriga caayisha soo aadaan iyagoo rabaa inay ku dhejeysaan caayisha markay aragtana way soo dhaweynaysaa laki iyagoo ku dheg hadlayaan gudaheena soo gelinaysaa xaaris hooyadiina ku leedahay haa naagta ma dhashada ee wiilkayga waa inaa iska furtaa naag kaleta ku darsana adiga ma dhaleysaataa ilmo weligaa ma dhaleysid si xuna ugu dheg hadlayaan caayishana way xanaaqaysaa waxna rabta fadhigayna uga tagto markay soo baxdana habarta kadoo imaanaysa waxaan ku leedahay waraaqadan waa inaan saxiixdaa intaa meesha ka tagin waraaqadan waxay ku saabsan tahay xaris inay ogolaanaysa naag kaleeto inay guursato sababtoo ah waddankaas qaacidada u taala ee xaaska oo ogolaanin ninka inuu naag kale guursa karin habartan waxaan ku leedahay adiga madhalays ayaatee weligaana ilmo madhalaysid anigana wiilkayga ilmo inoo dhalaarabaa madhalays ha iga dhigin waraaqadan waa inaan saxiixdaa wiilkayga sidoo naag kale kuula guursado naftaada keliyana ha ka fikirin caayishana midaas aada ugu murugoonaysa waxaan ku leedahay aniga ayaa u dooqaaya naag inuu guursado sufiyana waxaa ku leedahay haddii aa waraaqadan saxiixdid oonu ogolaatid aniga xaris inaas guursana waxaan ku ogolaan doonaa ilmo markaa dhalo imeyga inaa la ciyaartid oo waqti la qaadatid caayishana hadalladaas aada uga gubanaysaa waraaqadana waa iskaga saxiixaysaa meeshan uu tagayaan haweenkii odhanna caayisha wax ka fikiraysa hadaladii aad ku xumaa ee ku dhahday xaaris hooyadiisa aadna u murugaysnayd xaaris markuu imaaday cashada soo fadhiistaanna waxay ku leedahay maadaama anay ilmo kuu dhalaynin ma laga yaabaa naag kaleeta inaa guursato tusaale ahaan sofiya ma laga yaabaa inaa guursato asigana waxaa ku leeyahay sofiya ah ma laga yaabo sofiya inaa guursado walaa naag kaleeta inaa guursado aniga hal naag bis ayaa igu filan waana heystaa adduunkan uga jeclaya nolosheeda inta ka dhimanna iyada keliya ayaa la noolaanaa halka dhinaca kaleetana daniel oo waxaaya sofiya laki iyada sida cadadu ah way ku dhegaysanaysaa taleefanka wayna iska inatareysaa kadibna waa la soo wacaasi waxaan loo sheegaa hooyadiisa inay dhimata aada unagu murugoona waxaanu la kulmaa sofiya waxaanu ku leeyahay ma maqasha hooyadii ayaa dhimatay iyadana waxaan ku leedahay haa waa maqle hooyadana waxay u dhimatay murugada faraha badan ee gudaheeda ku jirtay taasoo u keenta adiga xabsi in loo geliyo waxaana sabab u aheyd murugadaas oo dhan caayisha wayna ku diddiraysaa daniyelna cadowtinimo badan u qaada waxaanu go-aansanaa inuu afduubto waxaanu ku sugaa meesha shaqadeeda ilaa ay kasoo baxayso caayisha markay soo baxdana asigoo raba inuu afduubto last minute-ka waxaaba kusoo gaaraya xaaris caawiyihiisa wuxuunu ku leeyahay aniga ayaa guri ku geenaya oo xaaris usoo diray sidaasayna uga badbaadisaa daniyel inuu afduubto habeenkii markii la gaaro xaaris guriga kusoo laabtana caayisha wax kadsanaad kadib inay ku dhihin naagi la guursa iyo waxaasoo dhanna inay ula imaanin kadib caayisha aada u faraxsanay sababtoo ah shaqo ee rabtay ee heshay waxaan looga waxaa interview ahaan shaqada markay imaagtana sekteriyada waxay u sheegaysaa maamulaha inuu rabo inuu la kulmo iyadana aada u faraxsanayd maamulaha inay soo aadaysaa wayna la kulmaysaa maamulahana wuxuu noqonaa raayin iyadana farxadeeda waxay isku bedelaysaa murugo laakiin shaqada way ogolaanaysaa maadaama aada ugu baahneyd raayinna waxa kocodsanaa inay qaada isla soo cunaan iyada iyo sekteriyada iyadana ka ogolaanaysaa maadaama ay la socoto sekteriyada waxaan imaanayaa meel waqtiga qadada markii la gaarana sekteriyada taleefona usoo dhacay wayna ku mashquuleysaa waxayna ku codsanaysaa inay xoogaa ka tagto labadooda isla joogana xaaris wuxuu ku leeyahay caayisha waxaa joogaa meel u dhow shaqadaada waxaana rabaa inuu kusoo doono markuu imaadana wuxuuba arkaa raayin iyo caayisha oo isla joogo asigana aada ula yaaba markiina imaanaysa waxaanu ku leedahay an hadertaana ogaaday maamulaheyga inuu yahay
شكتر يزن لو شكت وين انا جتك تا اسيغنا وحك عد سنة جورك ان اسكو راحان ماشي نكسطيان جورك مرك اما دعنا ايد ورا لقلنسا اسيغنا وحك ليا قلد اي كوغا ايهد شكتر يز او بحالا انا عادي سي هرف ليسيت إذا نمرك إذا يكره على جلينيسا لكن أسرع على جلين تما قاعدنا يجرب ونك تجاهبين كأنه ويسوسا لكن جوري مقصولا بنا وحنا ساحنا جوري في ملكيسا سوى حمر كلا كارنا وحي وعيسا حارس وحنا وشاجس وقت إسبتال كهذه لهين إنها تأسيك نحكي ليها كلا جاءت إذا نكلا كده سوى هذه ساس إسبتال كمرك إماتنا أقدر أضحك ليها ده وهو كل درسنا إن علمك هو أبورنو لكن ودو إن كلا تأين كورا دينا سيئات علمه ودشو إذا نكون كلا نساكد ونك صوت كيسا أنت قري وسي سعتنا واحد صويرة راي دانيال وحنا روي إنه أفضوط لكن إيه دو إسك دفاع إيسا أو تنبيننا ويكا أقول إيسا نسا سيدا سنوك بحسا نسا حارس ويد إسنا حكاين إيسا وراقتي عايشة صحيح دي أو ناكا لإنو قرسد وانقلان إيسا وينا توسين إيسا أسيغان وراقت وسوق هذا وحنو كان عايشة ورتدون كجاجاحة وحنو كليا مركي عايشة تاقال سنين وحرادين إيسا واتا على وذين إسك فرنو هاترتانا وحرادين إيسا واتا ناكا لإيسا إيقو درتو إذا نحكي لها عن قلتها يفهم من سيدس كما وذين كلي هذا يفهم الكاغا أي أنتنين ويا سيادة إلما إذي كلو أفتر صد أو دشان أسيدا نحكي لها هذه بقى إلما اللبا دينا أسكو دلينين أو مغعي دينا وذنين ملكي يابو إنا إلما كلتا دالو منو أباني إيجا نجوجي ناكتانا أغسو على علينا سيدينا كورسو عن ميدا السائد إيجا حنا جنوسا أسيدا نساسو أغسي حناك سنانا هبين كمل كلا جارانا قولك ما وساحنا بركن دي سوسو خالنا فريقا ونساحنا عشان أسوي وحمان إذا صاحبتي ذا حول بنا وشيء غصا يعني اللي بدو دسكو دحسين إيو حياله أسو بس صاحبتي النساء إذا وقعنا غصا عايشة رقم ذي ذا وين كقيل النساء عشان أقول ذا أنا بوتك على تميزن ويدي سهر بتورا قدس أنا وصحيح أنا النساء ذا سأوجد أيان وقو صحيح هاي كتب حارس إلا مثلنا وحكتو على رأيين شقديسون وإمانا وحنا ودينا عايشة لكلن كذا إيو حياله وكفائدي مركوك صوتنا وحو إمانا عويسة او ودري ان او تبكل كسوبيو دانيال مركينا وحو شيغا بان دانيال اي صوفيا ان لبدودا اسل كلمن ايدنا العكسيس حارتنا عاد او فرحه بخت في عنينه او كان لكن وحو كليها وانا سو اوغاتا سببت لودود او كلمن اي سببت لعقتو سي سو حيت هاي كيدو عايش وحو ما ننسى حانس اي دو ربط ان لا هذا شو لكن اسيس اسل وين كو جوتو لا هاد لا نقمدي سنه وحكمو غتويله انو كحنقسنيا هل كراين او لاهد لاين عاوي سديسا وحونا كحود سنع بلان انا اوغا سميس عايشة سي الابدودة او كل مال عايشة سي قادة مركاك سو بحثنا وحبس واي داني المركين هو سو ويررا وحونا ربا انو ديباتي وحونا قليا نولشي دا ايا بابي اسا ايضا نحكلا دانا نولش هذا ما بابي انين اي انت عاني دبقل ايغو هيسيد مانا والبو نولش هذا واينا كور او قادة او ديستا ترتانا حبسك سو بحثي اسيد نحكلا يعني نولشي دا واديسا لكن مركور واينا عادي نولش هذا بابي ايا كيتب ايا نولشي دا ديسا مركينا الرباحين وكود فرو لكن وحك سو قاريسو عرضيات عرضيات دي كميت اه وينك بتبادي نيسا صفينا وحسو بوقا نيسا حارس شقديسا سيدا عازدو امر والبا وحنا قاعد ليسا عايشة مشاكل كيدي ايو حيالا سيدو وحكو تتلماميسا حارسنا هذا كده مركو كده لو حكولي هذا ورد حفيز كيغا ايوكو باح مركين وكسو تغيربي لكن ايضا حكولي هذا مان مان مارك تدمي عايشة راين ايند لاسو صعطو مركي كسو بحذا نواحي واعي ساقف جاجوس واهميس الدوكال واحنا كوعد سانيسا عايشة اي راين كلن كودا اينو سيور اوغا سو قادو مركي سيور كو سو قادي وصو درتان اسلا مركي حارس وصو درسا حارس مركو اركن وحناقا كتب عايشة مركي سو ليغا ستنا الساحيو دي تلو انك في عني سو سي سو حسو كو عن سنسا إني حارس بوكو إما تقولك فملك إساسو جوه وين رأي لكل إنسان عن كل هذا إيرا لنقو وحيالي قلت كاسوبي أنا رأي أن كل إن كان أنا وح كلمة إيهن أو حو إيقر رأي لكلنا هاي قلتاتكو إيسوبي إيس فهموا إيقر داعي أنا كان أتاكو جعلين أذيكو مكوسو لابا لين فرصت كلا نمكوسي لين رأي لكلنا هذا نما أقبل لين حارس نحكي ليه هذه أي تعيش ما بقي قاعد صلايا ناكل إنا كورسدو إذا نحكي ليه أنا عادي كأي كودنين أي سي أبو نقطة أسيد نحكي ليه ويا شرط مركلة هاي قاعد سنة ناك إنا كورسدو إيه أفراس أوتن هاي بسوق قادن هذه كلا توقعت كا كل جي أي أنا نولانا إذا نكقبل سا صوفيا نحكي لكل من ذا حارس هو يدي سا إذا بقصيد درس عايشة وأنا كل هذا عايشة ويلكا مركلة أي قيام موسى راين أي نكو قيام موسى كوران هدي عشان كده كسرنو عايشة في ملك هذا سيو وجدان ولك أغلب جرائنا قيانته سيو مشاكل كبا وسي فربطه هلك عايشة يا حارسنا إلا بدو ده هشيان هشيس كود كده بناء في ملك حوشة كيان إنك أنصت تولد إني أذان أيدنا ويكون قلع نساء إني رعضو لكن وحاك صدر سمي سوا حارس ويدي سوا إحنا قاعد سنة سهابا إنا إيد التولد ورعضو لما أنتو ذن ولي هوايان قاسة النين كذا حتى عايشة في ملك هذا ولي هوايان إنا إيد حسنو ستولد إنا تكتو مصيبة أنا وحك للي أصبتا إنا سو قصتو
كتبت ولد مركا إيمان أنا حارس ويدي شاكا ظهوري بك بلابسا فملك عوشاكا ساقفا سانا كوهر باع عايش إيو حارس صوب تيكو كل تغان بينا تاقي يعنا إيدا سوب السساس أو جيدنا ونين كيدو قولي هو سار ويدنا ماشا سوهدي إيو حيالا فرابا دنا وشاكا نسا مركا عايشا إيمان نسا وحن سكو دايا سا إنس دفاع دو إيو حاسورتا نشيو سبين إيتاهاي لكن هورتو حولا صوب حساس سيبرا عدينا إيو حوال با أبانا مركو وحاس أركو مركي وحك سوبو داي ودنا حنون إسلام مركي نسبتال قالو الأرضا وحنا لقلنا قول قد قرقر قد قدقا مركي نأييدا وشار حيسو عايشو هو يدي دا وحول بس سيدا ودعين فملكو دانا واحي ايدينا ين حارس هو يدي سو وحول بودعوي إنا مسول كتاهاي هالك عايشة عبيدة وتغسا نقدل اوينيسو إيدو قعد سانيسا هالمرؤون إنو سوقعو عبيدنا سي أذك ونفكو قادنا مركي نتقترادا ويمانا وحير كدبنا حالو شاقا عبيدة إنو انتي فملكو دانا ماشي كود اونان آذن ميدس اوغ مرقونايان حارس نوحوس كدايا انو قرب استاغو فملك عايشة عايشة نوحو شاكسا اني ربين مقالة دا انو كلابتو اتولدان كنو لانيسو حارس نوحوس كدايا انو كو قانعيو لك ايدو كديدسا حالك حارس ويدس مركي اوغاتنا عايشة بيد انو دينتا اسكو دايا سا انو استفاعدو وعنو كلادا انا غرون توكيلي ايا شاكا غرون تنوي حانوك بدنتي لكن وحو باعتا ان لو دلقاتو يا هذا لا فرق بدن لكن حارس ابيس وامرك اوغرس وكسور ديش سنايا حارس ويدس وحن والعدل هذا لك قلفسن إيدي إي صفينا وحوك تلماما هذا لغشوضو عالك عايشة دي مشا دعبي إذا كدب إيكون غلاني سمروكو إي حنون آت وفربادان حارسنا وحوك عشينا إن أغلو بير كدب مغالا دو كسو عليو وحنو لكل ما عاويسا عاويس نحو شاقا تاني اللو بير كار إن أغلا كل ما صفيا عالك راين أو فيورو إن أصدر هاي عايشو وحنا قبانا سولا شيدا مركينا حكور إمانا سويدي توحنو شاقا سا حارس إن أصو ديبي حارس ويدسنا وحرادينيسا ننكيذا قوري كدانو نكرادينيسا وينكا وينيسا لكن ننكيذا بنانكو آذي أسي وبرادينا حاسكي سهرات إي عونيكي وداشيسي أو أخبار وقسو أغاذا هالكي إيكونو ليهين حارس ويدسنا أييدي ودينيسا ننكيذا ماشو كباحي لكن لبدو دبوك إي تقال إسكو بلاباين أييدنا وحو عسا حارس وحنا ودينيسا عايشة حالة ديدا إي سيدا تاي أسيقنا حوشاغا ويلة تولد إنكونا شاي لهو بيري كدمنا أورابا ميغالي دينوك سو عليو إيدي سنوح قدر سنة عدسي وإني أساميسو وحنك عد سنة إني أرادسو سيورك إهو جديسة توسيسي عايشة أبيهد أون أرينتي إيد نوير رادينيسا وإني هلسا سيورك حارسي نولي بيسا حارس نوح قدر سنة ويدي سوحن قليا سيورك عن التكاكينتي إذا نحسكو دايسا إن موضوع عصران كباحدو إيبا إسك إنا ترتو مركينا نينك إذا إمانا وحنسكو دايسا موضوع عبتل إنا قد لكي أسو وقعد كينا إسلس أشياس وحن قليا دا أني سيورك عن صوفيا آيا إيدي بتي صوفيا آيا نكسو قاذي حارسنا حقولي عادي صوفيا مسؤول وحكتين عنو جيجا إنا عاني جوايو إذا نقول هذا يعني شيء كذا اسمه كجوري صفية أيك سوى قاعدة ما نأقل ما شيء كأنتي إذا أوك لكن تذكر أن هذا الكيد مير ميسنا يامبا وهذا الكيد لنا ويبك يا يحيونا يان إن عكلتنا دعني الوح لكل ما راين وحن نقول يا أدي صفية ما حتى حرير كلي كده حيل لبدينا راين نقول يا أنا إذا وحرير نجمة حيل بدي ذكر لنا أدي يا كذا ما تعلينا يا أدي كنا عايشة أفضوته صوبتوا أدي قدرت أيا سكبرني ما أنت ناسكنا قنا متسنوكو ما سنتاي إذا كان وليك ما تعلينا إلا إنتاني نهيل سوكارتين عد كيغنا هدو كابسن ياي كرالي نقضى فيديو غنا إلوينا لكن أصارتان جناكن سبسكراب صورة هذا أنتارو إهدو ما سنتي باباي.